سلام تعن هبلي زي خبركم من فتوات تخطتلتي مدب سابوين تا مسلمون كم تلمده نسعة الزحرنا يوم حصرتن اوانون زبلنا مزينة تحيزنا لكم مسئلة لنا نسنا نكتالكم نعدم فلما عندنا تتاتمنا بخم كنقبل فانو مستنكراو سرحيتات أناخيرو بمقصال عبا كل الأمحرا كلتا وسن تستفحالو كتماتات عبا تحت قوزة مئتاو تسمع له سرعة بلسقنا نابا عقم تماليس اللهم زرزروه كتسمعكم نبر أما حدار كل التقراء أي تقبر عسرات إيتوبيا أبلع الإيرترا ورارنا مفتصام زقربتهم مخنياتي أخول مخنياتي كبل أبلع الإيرترا كوينات كأوجه حاسابو أكافلو اللهم زرزروه كتسمعكم أب الصومالي زقات أما حدقا نفاري تحاويسو بت حدقا نيزخون يخون سبه وزي محلافو زقر محابريتا خوين الله أبزو قد داون توسا حابريتاك نكفلكم منه لايك كومنت شير سبسكرايب مقبار كيت زنقعو ببزر لخمو سنة يصاني حيث كبرلنا مسراتن عكايد سرح مدبر تلفزيون ABS كابز عالم بموت كم استفلي تقليصهم اي تعامان في الصحاسيون نتكال مدبر تلفزيون ABS عبا من مسراتن ممرحن عبي سم كابز زلوم سمويا ميديا حاد مخانو بوزحات مسكرهم اليوم اي تعامان عبا حكمنا كإلا دحر مصنح لما عنتي 4 لقاتي كل تشحن 10 شمنتر عامة مرت باق وصاص راقز هيوتو كحالف كم زخ على ABS تلفزيون تقيسولهم مدبر تلفزيون ABS عبا زغربو مدباتن هزب زساتفن عبا بزحات أدماسات زتكورا بمنبارو معليا زيبولو تخطاتلتي كفر زخ على عبي تكال ميديا إيتوبيا ميديانا صابوين تايمس بموت آمان في الصحاسيون زتسمعنا حازن راقلتنا نسدران فتوتون مصنعنا نمنم 55 سبعة زعنت نفاريتا بمقادشو على كتودقت زخوان يخون سب كيموت مترافو أقرام خوينم عبر سكتما الصومالي مقادشو بزركب علم لخم عرفو نفرتي عادن عبدالله 55 سبعة زعنت نايت سافرتي نفاريت كاب معرفو نفرتي شتاتي لها عبر جماجم بحري كتودق زخالة تتكون زخوان يخون سب جن كقودا كم زخاليو سما زئت هاجر زقلصم بستار سيك افيشن التمول فورك 5 زت بحالة أوروبلان بسولس كاب مقادشو تبقيسا نابه سميناويت كتما قال كايو تخيل عبه زنبرت اللقوانيو إذا حد قازي زقاتم تانا فاريت كاب تبقيس 15 دقائق مسكبرتم تبايلت تكنيكاو تساقم كم زقاتمو بمحبر نابه معرفون فرتي كملس كم زو السنة زتقلص تانا فاريت عب علم لخ معرفون فرتي عادن عبدالله كتعلب عب زفتنة اللوان كاب مورد نفرتي شتاتي لها عب تقعها عب زركب وكانوس عب زركب عميق جمعجم بحري كتودق كم زقالتيو زتقلص اتحدقا عب كنفن افنجا اتا نفاريت الرؤي قدات الزورة دقوان تخونم كلهم اتا عبتا نفاريت زنبر 55 تسافرتن سرحتنياتتن بسلامه بهوت كورد كم زقالو تتعيسلهم وانا كايد سرح ستارسينج افيشن احمد نور نغازيتنيا تتابزحابو مقلسم ات بايلتنا بقوزر ترافيك اير موياو اتحازا اتخونتات الزحابو وانا وحبريتا هو السبات كدحن كم زقاله تقيسلهم منستري ترانسبورت الصومالي محمد فرح نوح عب نفاريت الزخون قدات كم زيلا بمحبار تنكنا يتحدقا نمفلات مرمرا كم استجنبرا تقيسلهم تحدقا عب زقات ملوان عب تقوم زنبرو عب سلام حبرة أفريكان حبرات حقراتن نتم تسافرتي عب موصح نسرح تنياتات هو تادحن كم زحقزو أفريكان نيوز تقيسلهم كلتا أمرارحا حايلتا تحارا مريت كاب عفرنا بتقراي مملاسهم تسميعهم نبر عزازي كفل سراويت فقادو قدين حلافي اللوجستي كفل سراويت دمم حاقوس قبر مدهن مقلمتهم يستقلص أو عفار زلهم كلهم وقنات قزا انكي رفده قلتفكم نبعدهم تملسو زبل ملاختي كم زحلفو تقاليسو لهم بيرو سلام نصدتان تقراي عفلالات بسلام نمفتح حادش صعويت مقرابو زفلت انتخون ازوم أمرارحا حويسهم بركز ولو وقناتنا بتقراينا مملاس دريت كم زحادرهم تسميع لهم سراويت إرتراز فتصمو ورار كويناتنا مجمار زخوئل أخول مخنياتي كبل أي تقبر عصرات قليسو قبل علي إرترا كبير كيما لوم كابزب هالو بوليتيكينا تقراي اتحاد زخوانا أي تقبر عصرات قدمي حيدت معالتات مس غازيتا ريبورت أبزكايدو قال
ብምሕተት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ንምጅማር ብሰራዊት ኤርትራ ተወይሩ ዝበለቶ መሬት ብቑዕ ምኽንያት ክብል ጠቒሱሎ ገለ ሰባት እቲ ንኢትዮጵያን ኤርትራን ዘሰሓብ ዘሎ ጉዳይ ብዛዕባ ምምላስ ወደብን ዓሰብን ተጠቃምነት ቀይሕ ባሕርን ዝምልከት ከም ዝኾነ ገይሮም ከም ዘቕርቡ ዝሓበረ ኣይተገብሩ ኣስራት እንተኾነ ግን ዳርጋ ፍርቂ ዝኾነ ከባብታት ኢሮብ ጉሎ መኸዳም እገላን ኣዲያቦን ኣብ ትሕቲ ቁፅጥር ሓይልታት ኤርትራ ከም ዝርከበ ጠቒሱሎ እቶም ከባብታት ሉዓላዊ መሬት ኢትዮጵያ ከም ምኾነ መጠን ድማ ኩናት ንምጅማር ምኽንያት ክኾኑ ከም ዝኽእሉ ኣመላኺቱሎ ንሃገር ዝመርሕ መንግስቲ ንግዛእታዊ መሬት ጥራሕ ዘይኮነስ ንድሕነት ዜጋታት እውን ክሕሉ ግቡእ እዩ ክብል ዝጠቅስ ኣይተገብሩ ኣስራት መንግስቲ ኢትዮጵያ ነዚ ተግባራዊ ንምግባር ብቐዳምነት ነቶም ኣብ ውሽጢ እቲ ሃገር ኣጋጢሙ ዘለዎ ግጭታት ክፈትሕ ስለ ዘለዎም ካብ ኩናት ተቆጢቡ ጸኒሑ ክብል ክጠቅስ ተራእዩሎ ኣይተገብሩ ኣስራት መልእኽቱ ብምቕጻል ሕወሓት ግና ንግዛእታዊ መሬት ትግራይን ድሕንነት ዜጋታት ንጎኒ ብምግዳፍ ንኤርትራ ምሕሽካር ጊላ ኾንካ ምግልጋል ቀፂሉሎ ክብል ክወቅስ ተራእዩሎ ኣይተገብሩ ኣስራት ሓደ ካብቶም ነባራት ፖለቲከኛታት ውድብ ሕወሓትን ርእሰ ምምሕዳር ክልል ትግራይ ዝነበረ ኮይኑ ካብ ሕወሓት ኣብ 1993 ብኣቆጻጽራ ግእዝ ተፈንጭሉ ካብ ዝወፅእ ንድሓር ድማ ኣንጻር ውድብ ሕወሓት ኮነ ኤርትራ በተደጋጋሚ ነቐፌታታት ክዝርግሕ ዝረአዩ ኣይተገብሩ ኣስራት ኣብ ዝቕንያት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ሉዓላዊ ግዛእተይ ልቐቑ ዓሰብ እውን ንደራደር ብምባል ናብ ኤርትራ ንዝፀሓፎ ደብዳቤ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ርእይቶ እዩ መንግስቲ ኢትዮጵያ ዘቕረቦ ምኽንያት ንኩናት ብቑዕ ክብል ዝጠቐሰ ሰራዊት ፋኖ ናብ ሓደ ጥምረት ካብ ዝመጽእ ጀሚሩ መጠነ ሰፊሕ ዝተብሃለ ወተሃደራዊ ስጉምቲ ብምውሳድ ንብርከት ዝበሉ ከተማታት ክልል ኣምሓራ ኣብ ትሕቲ ቁፅጥር እንደእተወ ይርከብ ብፍላይ ድማ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ዋፊሮም ጸንሖ ሓይልታት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ናብ ትግራይ ከዋፍር ምጅማሩ ስዒቡ ሓይልታት ፋኖ ኣዝዩ ጥንኩር ዝተብሃለ ስጉምትታት ብምውሳድ ንከተማታት ክልል ኣምሓራ እንዳተቆጻጸሩ ይርከብ ቢሮ ሰላምን ጸጥታን ክልል ኣምሓራ ሕዚ ቅድሚ ሒደት ሰዓታት ኣብ ዘርግሖ መግለጺ ሰራዊት ፋኖ ንከተማ ደብረ ታቦር ተቆጻጺሩ ክብል ጠቒሱሎ ነቲ ጽንፈኛ ክብል ዝጸውዖ ሓይሊ ናብ ከተማ ደብረ ታቦር ዋላ እኳ እንተኣተወ ተሪር ዝተብሃለ ስጉምቲ ይወሰደሎ ክብል እውን መልእኽቱ ክሕልፍ ተራእዩሎ እቲ ቤት ጽሕፈት እዚ ከምዚ ኢሉ እንዳሃለው እውን ዕጡቃት ፋኖ ካብ ከተማ ባህር ዳር ኣብ ቀረባ ርሕቀት ከም እትርከብ ዝንገረላ ጭስ ኣባይ ዝተብሃለት ከተማ ሎማዓንቲ ኣጋ ወጋሕታ ኣብ ትሕቲ ቁፅጥር ክትዋ ከም ዝኻሉ ዝተገለጸ ኣፈ ብን ቴድሮስ እዚ 102 ኮር 22 ክፍለ ጦር ነዛ ከተማ ንምቁፅጻር ብዝወሰዶ ሃንደበታዊ ዝተብሃለ ስጉምቲ ኣብ ልዕሊ ዕጡቃት ኣምሓራ ከቢድ ዝተብሃለ ኪሳራ ከም ዘስዕበ ዝተገለጸ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ከካየዶ ጸንሐ ወተሃደራዊ ፍርጠጦ ብምባል ጸጥታ እትኽልል ነቲ ኣንጻር ፋኖ ዝካየድ ዘሎ ኩናት ባዕሎም ክምክቱ ብምባል ሙሉእ ሓይሉ ናብ ትግራይን ኤርትራን ክዋፍር ዝጀመረ ስርዓት ብልጽግና ብሃንደበት ሓይልታት ፋኖ ዝጀምሮ መጠነ ሰፊሕ ወተሃደራዊ ስጉምቲ ካልኣይ ሻዑለት ዝፈጠረሉ ኮይኑ ከም ዝተረኸበ ዝተገለጸ በዚ መንጽር መንግስቲ ኢትዮጵያ ንጉዳይ ክልል ኣምሓራ ብሸለልትነት ብምርኣይ ንዝገበሮ ወተሃደራዊ ምንቅስቓስ ንኻልኣይ ግዜ ንኽሓስብ ዘግድድ እዩ ክብሉ ብዙሓት እንዳጠቐሱ ይርከቡ